Bonjour, je m'appelle Rodolphe Pedro. Nous sommes le mercredi 16 juin. Nous venons de sortir de l'audience du tribunal correctionnel de Salé. Après 2 heures d'audience, j'ai confiance en la justice marocaine. Je pense avoir été entendu. Nous avons enfin pu faire état de la manipulation dans laquelle nous sommes confrontés. La situation est des plus simples. Un cas de force majeure pour panne, avarie a été déclenché le samedi 8 mai. Avec un deuxième facteur, celui de la météo. Une assistance a été demandée à la marina du Bourg-Greg. Cette assistance a été visiblement refusée, voire pire, un acte de piraterie a été effectué. Les Zodiacs et le bateau de la marina du Bourg-Greg a été lancé contre mon bateau pour impact en tentant d'essayer de stopper le bateau Micha, ce qui est une aberration en droit international. Quand vous demandez assistance, on vous porte assistance. Driss Ben Hadi, ضابط ميكانيكي دي باطو. القضيه اللي هي معروفه ديال القضيه ديال اليخت ولي بروبليم اللي واقع في مارينا بورغراك والمشاكل اللي كتوقع فيها اللي متبعها الاعلام من طبيعه الحال ومتبعها جميع لي سورس اللي كاينين في الاعلام. قضيه اللي اليوم حضرنا لها اليوم 16 في المحكمه الابتدائيه ديال مكناس ديال سالي عفوا. كانت واحد تقريبا ساعتين ديال لوديونس اللي قمنا بهم مجموعه من الاسئله اللي قامت بهم السيده الرئيسه. قمنا بمجموعه من الاجوبه كذلك. كانت في الهيئه الدفاع كحاضر معنا اسئله اللي كانوا واضحين وفي الموضوع اللي هما كانوا مهمين بزاف. هو انه عندك مشكل في لابارتي ميكانيك، يعني سان كان اوبليغاتوار باش تدخل، يعني القضيه باينه وواضحه. عندي مشكل بليس لا طومبيت الحاله الجويه اللي هي صعيبه بزاف، يعني سي اوكي سي اوبليغاتوار باش ندخل، يعني قانونيا خاصني ندخل للبور. هذا الشيء اللي درنا وهذا الشيء اللي خاصو يكون وهذا الشيء معروف يعني انترناسيونال سولون لا لوا انترناسيونال ديال في لو دومين ماريتيم. اون كا دافاري عندك مشكل بليس لا طومبيت خاصك تدخل ميم با اون دوت، يعني يكون عندك واحد الشك في واحد المشكل يكون واقع لك خاصك تدخل باش ما تغامرش بليكيباج والماتيريال والباطو. وهذا الشيء اللي كنا درنا، يعني درنا شي حاجه اللي هي قانونيه وشي حاجه اللي هي يعني ما كاينش علاش غادي نوصلوا لهذا الشيء اللي وصلنا له ليه لهذه الحاله هذه اللي وصلنا اننا غنوصلوا للقضاء. طلبنا واحد 2 زور او بيان 6 زور دو ريباراسيون ونمشيو. ها حنا دابا اليوم من لو 8 من نهار 8 في الشهر الى لحد الان ما وقع حتى شي مشكل. الباطو ها هو في مارينا سمير، يعني اوكان بروبليم اللي كيهضروا عليه وكيقولوا شكلتوا خطا. عندنا مشكل ديال تهمه ديال تهريس واستغلال انشطه غير قانونيه. اش من انشطه استغلينا حنا؟ الباطو كريناه. انا كضابط ميكانيكي كنت في لا ماشين كنصوفي الباطو. اش علاقتي انا بالتهريس والتكرير؟ انا اش من علاقه عندي مع تكسير ديال الامتعه واكسير تكسير يعني مجموعه من الباطوات؟ يعني ما عرفتش انا كيفاش هاد الناس هادو دايروا هاد التهمه هادي. وكنتمنى من الله يعني القضاء حنا عندنا ثقه كامله في القضاء، يعني ما عندناش شك في القضاء. متبع الحقيقه ومتبع القضيه وعندنا دي فيديو دي كاميرا وعندنا كلشي يعني لا سانتيز يعني كاينه وحاضره وكلشي كاين. يعني ما بقاش دابا شي حاجه اللي غادي نخبيوها اكثر، يعني كاينين لي كاميرا لي فيديو كلشي بارتو. ان الباطو كان في خطر دخلنا، يعني سيتو هذا هو اللي كاين. مارينا بورغراك كيقول لك بانه استغليتوا الميناء، استغلال الميناء بدون رخصه. اي استغلال هذا اللي كنهضروا عليه؟ انا اش من استغليت كضابط ميكانيكي، انا كميكانيكي في الباطو اش من استغلال اللي استغليت انا كانني تهمه عندي اني استغليت. استغلال بدون رخصه هي انك تهز الناس وتكريهم وتخرج بهم وتخرج او فونت لا مير وتقول راني ديك الساعه راني استغليت. مي انا في الباطو كاين انا وان سول بيرسون اللي جبناه من العرايش، 2 بيرسون نقصنا حتى شي باطو ودخلنا اون كور، يعني اون كا اكسبسيونيل اللي خلاتنا ندخلوا اللي هي حالات طارئه، سيتادير اون كا ديرجونس لا طومبيت ان غروند افاري.
وهذا المشكل هذا ديال هذا البروبليم هذا اكدوا الخبير والخبيرين دو زيكسبير المره الاولى اكدهم بانه كاين عطب، وهو هذا الخبير هذا كان ديال المعنيه ديال مارينا بورغراغ، وجا خبير الثاني من طرف المحكمه واكد انه كاين بروبليم، وجا خبير الثالث واكد بانه كاين بروبليم. اشنو بقى اخر اكثر من هذا الشيء؟ يعني من يجيو الخبراء وياكدوا بانه الباطو كان في حاله ديال عطب، يعني حقيقي عطب ميكانيكي. J'espère enfin que la marina du Bourg-Greg va prendre conscience de l'utilité d'avoir des investisseurs qui dépensent de l'argent pour acheter des navires, des yachts de plus de 26 mètres et qui les amènent au Maroc, les dédouanent, les mettent en pavillon marocain pour pouvoir exercer l'activité de randonnée en mer. Il est important que la marina du Bourg-Greg comprenne enfin que le monopole donné à un seul bateau pour exercer cette activité n'est pas un choix, n'est pas une solution commerciale dans l'intérêt des clients qui viennent découvrir cette merveilleuse marina. De plus, répondre aujourd'hui que le bateau est trop grand pour la marina, c'est insulter les concepteurs de cette marina et en premier Sa Majesté qui aurait voulu une marina au centre de la capitale pour des barques ou des bateaux de pêche. Je pense que la marina est très bien construite, très bien calibrée pour accueillir enfin des bateaux de renommée internationale. Et je salue à ce titre les concepteurs de la marina. Je salue à ce titre la volonté royale de développer le yachting dans le Maroc. Et je m'associe à cette volonté royale.